جوڑ ئے، ڈاکٹر برابر ئے؟ جوڑ ئے واجہ تو؟ شکر الحمدللہ، تو چطور ئے؟ خدایا شکر الحمدللہ۔ اڑے مرچاں من اشکت کاغذ نبشتہ کنگ دکانی پاک کتا۔ ہاں، بلے چی فائدہ؟ چطور فائدہ ہی نہیں، زن گراک نہیں ہے۔ گراک باز ہے واجہ ملو، بلے زر نہ دیاں۔ نا، وہ اڑے چطور زر نہ دیاں، زر و دیاں۔ نزاناں، منا دنگا زر نہ داتا۔ ما دگہ جاگہ شتگیں، مارا چینچو چینچو مردکا زر اش گپتا، بلکہ تو گران گرئے۔ من کجا گران گراں؟ آنگو شما چینچو زر داتا؟ آنگو اڑے کاگدی مارا 4000 اش گپتا۔ ہو، من وا 2000 راضی باں۔ ترا 1000 ہم نہ دیاں؟ دنیگا منا کسا نہ داتا۔ ما کاگدا لکھان و دیانے بس پشتا مان دیاں رو۔ نہ اڑے، چوشش میں مردک یہ پیما وتی دکان باڑہ در نیایاں۔ وا در نیایاں نا۔ اڑے یہ پیما مردکا تو بزگ ہے۔ ہنگی مردم پدا ہیچ بر ہم دلا نی۔ ہو واجہ ملو، مئے ملک مردم درآمدا زر دیاں، بلے وتیگاں جست ہاں نہ کناں۔ ہو، ہو، ہنچیں کہ تو گوشئے۔ اے راست گوشی۔ واجہ ترا وہد ہست منی یک کاگدی بلیکئے گوں؟ ہو، چتو وہد نیست؟ منی و کار ہمیش انت۔ ہو، راست گوشی، تو کدی منی کاگد ء گڑا لیکئے؟ ہمے انی لکھانی۔ مہربانی، مہربانی واجہ ہیبتان جان، مہربانی، مہربانی۔ چطوریں کاگدے؟ ہاو واجہ، بلکیں تو معلوم مئے، دوشی جنگوکے بیتا، بچکاں واد متا کٹیٹاں یہ جنگے کتا، بل من چوک گون نہ بیتا۔ واسر من چوک ناما گرگانا۔ من چو من کاگدے لیکوں کہ من چوک بی ایم اے آری گون نہ بیتا۔ زانا مزنیں جنگے بیتا؟ نا، اڑے، انچیں چوکی جنگے مردکا۔ اے کہ چشیں جنگے نہ بیتا، گڑا وت کس ہچ نہ گوشی۔ منی ہیالا کاگد لکھگ ء ضرورت ہم نہ انت۔ چو اڑو کلاہوکی جوڑ بیتا، بشام بچک لاپش گوں کارچاں چاپ داتا۔ انچو گوشاں کہ روچ در آتکگاں۔ او سلیمان بچک گوشی انچ بنا دیر آتکا۔ امیتان بچکا اڑے شش کارچی ٹاپ الکاپی ہم الکاپی ہیں۔ سیف اللہ اڑے بچک سر کامپول چو دیر آتکا۔ او، اے و بلاہیں جنگے، تو گوشے کہ چشن و آہیں۔ چو ہاوڑے، بلے اے و چوکی جنگی۔ چے پرک کن؟ اگاں مستریں بہ مزن چد بدتریں کن، منی ہیالا آیاں چشیں نہ کتا۔ انچ گوشاں امیتان بچک، سیف اللہ بچک و بشام بچک۔ مرگ وڑ آیاں۔ اگر یہ بمراں، واجہ باز مشکل بی۔ ہبر واجہ چتو چیر نہ انت۔ امیتان بچک و بشام بچک منی بچکا جتگ۔ گڑا تو چتو گوشے کہ منی بچک گون نہ بیتا گوں؟ مجبور بیتا نا۔ گڑا سنگتانی ہاترا دستی وشی کتگ۔ چو گڑا و نامی گران نا۔ جنگی مکتیں سنگتاں گڑا گلہ کتگا۔ چہ سنگتاں بچک مجبور بیتا۔ نی کہ شاہد ہستیں، آ گوشاں کہ جنگا گون بیتا گوں۔ گڑا ما چتو نبشتہ کنیں کہ آ گون نہ بیتا؟ گڑا منا سوج اش دا کہ کاگدے تو نبشتہ کنائیں، ملک مردم کماشی امضا بکنن، تی چوک گون نہ بیتا۔ گوشی مارا قبول ہے۔ گڑا مردم ایشیا امضا کنن؟ گڑا پرچا نہ کنن تی؟ ما مردماں مجبور کنوں کہ امضای بکنن۔ نہ واجہ ملو، اے دروگیں شاہدی، دروگیں شاہدی تو وا زانے کہ گناہ ہے۔ گڑا نانی مردک کئے گناہ چاری؟ زن کجام کار مردک گناہ نہیں؟ گڑا چطور نبشتہ ای بکنم؟ گڑا نبشتہ تو وا بلاتر ماشاءاللہ۔ ہنچ بلے کہ ناسرپدیں چوک بیتگاں واد ما تا جنگش کتا۔ بلے منی چوک گون نہ بیتا۔ ہے، منی نبشتہ کنم۔ بیا واجہ ملو، اے تئی کاغد۔ اوڑا تو بوانی کہ تو چتو نبشتہ کتا، ما سرپد کو تو چی لکھے؟ ما درو نبشتہ کتا، برابر ایں۔ اوڑا چو من زانو، ماشاءاللہ تو واجہ نبشتہ کتا، بلے تو بوانی۔ آئے، گڑا بیاری۔ نو وانانی ترا گوشاں گو۔ گوشداری شر شر را۔ شر، شر، بوان، بوانی۔ ایشی ما چوش نبشتہ کتا۔ واجہ ملوک ترا دلگوش ایں؟ ہاں واجہ دلگوش ایں، دلگوش ایں، بوانی۔ ما نبشتہ کتا، منا واجہ ملوک، او واجہ افسر جنگ و فتنہانی سروک، السلام علیکم۔ انی جنگ و فتنہانی دور ایں، دپ چو کچل و نک جور ایں، ہر دیما بچارے ہمے جنگ و ناآرامی شور ایں۔ زیکیں روچا بیتگ کمکے در و دوچ، بازینے ء جگر بیتگ انت موچ، بازینے بیتگ ستک و سوچ، بلے گون نہ بیتگ منی بچک کہ نامنی کروچ۔ ناسرپدیں چکاں وت ماں وتا کتگ جنگ، شگریں کہ آہاں گون نہ بیتگ تپنگ، بلے پدا ہم یکیا گندئے روتی لونجانیں، یکیا 15 کارچی ٹپ مانیں، یکیے کانپول چہ سرا گاریں، یکیے گوش کپ سستگ کمک عیبداریں، بلے کروچ گون نہ بیتگ کہ آئی ء پچاں یک ترمپے ہون نہ بیتگ۔ اے جنگ چکاں کتگ انچو گوشکندا، دگہ جنگ و نئے آہانی دندا، چمیکا تو مہربانی کن کروچا ببخش۔ اے رندا دگپرے جنگ نہ کنت وتی زندا۔ چو کروچ چہ ترسا دلاپیں، داں شما مگوشت کہ آ مواپ انت۔ ماپ کنگا شمارا ہچ نہ بیت، کہ ہنچوش گوشنت میر ء پس کچ نہ بیت۔ من بچکو شمے میر بیتگاں، ہمے راہا اشیں داں پیر بیتگاں۔ آؤ، آؤ۔ مردم درست امضا کننت چیرا، شما ہم منی بچکا بند مکنت دیرا، کہ اینگو ما پریشانیں، آنگو آ وت ہم اے بچکانی ہمراہیا نی پشومانیں۔ آؤ۔ شمے قدیمی میر ملوک فقیر۔ درست، درست۔ تئی ہیالا واجہ ہیبتان یہ کاغذ تو شر نبشتہ کتا؟ منی ہیالا جوڑوئی۔ منی ہیالا واجہ پورا واجہ کمال خان شعر تو وانت۔ منی ہیالا گوشے شر ایں، بلے۔ بلے چی؟ عیبی چی؟ ہے واجہ تو گوشے شر ایں، شر ایں۔ من رو مردمانی امضا گروں گڑا۔ تو یک برے ایشیا دئے منا۔ تو ادا یک برے ادا وتی امضائی بجن۔ بلے۔ ادا پدا مردمانی ناما بنویس، آیانی چیرا پدا مردمانی امضایا گران کن۔ ادی امضا کنوں؟ آ، ہمدا امضائی کن۔ ہے، گڑا وش ایں۔ چی؟ وش ایں؟ وش ایں گڑا واجہ۔ ہاں، وش ایں واجہ۔ ہاں، منا اشتاپ ایں، من رو مردمانی امضایاں گروں نا۔ بلے ما۔ نا، نے سک شر ایں۔ تئی جاگہ برابر ایں، دمانی مردم ترا درگیجی۔ چو ہاو بلے۔ مردم درگیجا مصیبتے بلے درش گیجاں۔ اے کوٹی ء کرایہ؟ گڑا وش ایں۔ تو وت باش۔ وشدل بات ئے واجہ۔ گڑا من شتوں، خدا ترا پشت پناہ بہ بیت۔ مردمانی کاگداں نبشتہ کن، آخرا گوشاں وشیں واجہ، وشیں واجہ، پشتا مان دیاں رواں۔ چوشیں مردم انت۔ نی من چطور بکنیں، ما دکان کرایاں در بگیجاں۔ نی مشکل ایں ما اے دکان کرایاں در گیت بکناں۔